السلام عليكم، أهلا بكم أعزائي متابعي القناة التعليمية مدرسة الشاذلي. مرحبا بكم من جديد. اليوم غادي نشوفوا الصفحتين 134 و 135 من كتاب باركور فرونسي المستوى السادس ابتدائي. درسنا اليوم هو كومونيكاسيون اك دو لونغاج كونسيي ريكوموندي، يعني أنك تنصح أو توجه، تعطي توجيهات. Des recommandations. Il y a toujours les conseils ou ma nasae. Je comprends. Observe bien l'image. La had jayden al-sura. Shnou katlahdou? Katlahdou wahed shorti. Ja al-qasm. Yowrit lamed. Shouf hna ki yowrit dayer lam wahed sura. Dayer wahed al-muntaqa dayer al-turuq. Hna ki al-ustad dayerhom. Ma tlamed ki yisjlou بعض المعطيات والملاحظات. هذا هنا عندنا نشوفوا الديالوج، ولكن قبل الديالوج عندنا افون ليكوت، يعني قبل الاستماع للحوار. لو ديالوج شنو عندنا؟ عندنا هاد الاسئله. كي سون لي بيرسوناج ريبريزونتي سور ليماج، شكون هما الشخصيات اللي ممثله في هاد الصوره اللي كاينه في هاد الصوره؟ شكون هما هاد الشخصيات هادو؟ غتقول له Ce sont des élèves et un professeur. On a qui l'a dit Oustada, il a l'angoule une professeure, on dit de Ehnaya ou Ehnaya, une professeure ou un agent de police. Ou un shorté. Voilà. Et sur le tel, où sont-ils? Fin qui tu as de Hedna, ça te chrissait à donner quelque chose? Fin qui tu as de où sont-ils? الجواب dans une classe à l'école. كيتواجدوا في واحد القسم في المدرسة. السؤال الثالث que fait l'homme en uniforme؟ الراجل اللي لابس هاد الكسوة كيتسمى ان uniforme، يعني كسوة موحدة ديال الخدمة. شنو كيتسمى؟ peut-être que fait، يعني شنو كيدير هاد الشخص؟ peut-être il donne des explications. كيبان لك كيحرك يديه، اذا غالبا كيعطي شروحات. il donne des explications. à qui parle-t-il؟ مع من كيهضر هاد الشرطي؟ مع من كيهضر؟ نقولوا الجواب هو aux élèves d'une école، لتلاميذ ديال واحد المدرسه ولا واحد القسم. à propos de quoi؟ على من غادي يكون كيهضر؟ غالبا à propos de la sécurité routière. غالبا كيهضر à propos بخصوص سلامة الطرقية اي كود دو لا روت وقانون السير. واضح. دابا نشوفوا لو ديالوغ، نقراوه ونشرحوه ومن بعد نجاوبوا على الأسئلة ديال الفهم. لو ديالوغ شوية طويل، حاولوا تركزوا معاه وكل واحد يحفظ الدور ديالو، يعني صعيب باش تحفظوه كامل، كل واحد يحفظ الدور ديالو. اختار الأساتذة، إما الأستاذ يفرق عليكم الأدوار ولا تتفقوا بيناتكم وحفظوا الأدوار ديالكم. C'est le 18 février. إنه 18 من فبراير. Journée nationale de la sécurité routière au Maroc. هو اليوم الوطني ديال السلامة الطرقية في المغرب. إذا يوم وطني، ماشي هذا كيحتفلوا به في العالم، ولكن هذا يوم وطني اختاروا له الموعد ديال 18 فبراير كل سنة كنحتفلوا به في المغرب، يوم السلامة الطرقية. ليكول انفيتي، المدرسة عرضات على دعت، يعني جا عيطت لواحد لاجون دو بوليس، يعني واحد رجل شرطة باش يحسس التلاميذ. بور سونسيبيليزي لي زيكولي، باش يحسس التلاميذ يعني المتمدرسين، لي زيكولي لان جاي من ايكول، متمدرسين او غاغل لقوانين السلامة الطرقية، سيكوريتي روتيير. لو بروفيسور، الاستاذ شنو قال؟ Je vous présente monsieur Belhaj. قالهم كنقدم لكم سي بلحاج، كي ان اجون دو بوليس، اللي هو واحد رجل شرطه. Il va nous parler، غادي يهضر لينا على السلامه الطرقيه، de la sécurité routière. Je vous conseille، انصحكم، de l'écouter attentivement، انكم تستمعوا ليه بانتباه. Le policier Schneider. Bonjour les enfants. Sabah al-khair ayol atfal.
Avant de répondre à vos questions, قبل ما نجاوب على الاسئله ديالكم, les questions, vos questions, asile ديالكم, retenez ce conseil très important. شدوا هذه النصيحه المهمه جدا. Chacun, كل واحد فينا, chacun de nous, كل واحد فينا doit خاصو, le verbe devoir, يعني يجب عليه respecter, احترم le code de la route, احترم قانون السير qui garantit, يعني قانون السير هو الذي يضمن la sécurité pour tous, يعني يضمن السلامة للجميع ولا الأمان للجميع. واضح؟ حفصة شنو قالت له؟ Comment traverser la chaussée? كيفاش نقطعوا الطريق؟ Comment traverser la chaussée? Le policier, je dis là. Traverser toujours, قطعوا دائما, en empruntant le passage pour piéton. Parce qu'on تاخذوا متعود تقطعوا ممر الراجلي pour piéton. Et regardez bien à gauche, à droite, وشوفوا مزيان في اليسار, في اليمين, puis à gauche, ومن بعد وليو دوروا اليسار. Si vous êtes à un feu rouge et là que tu vois un feu rouge, je vous recommande, يعني كنصحكم ولا كنوجهكم d'attendre انكم تستناو que le feu de signalisation, بان الضوء ديال يعني ديك علامه ديال التشويق, الضوء ديال المرور pour piéton بالنسبه للراجلين soit vert, يعني تيشعل بالخضر ديال الراجلين عاد نزيدو, لان في المدينه كيكون الاضواء ديال السيارات والاضواء ديال الراجلين اللي كيكون مرسوم فيهم بنادم, كيكون مرسوم فيهم واحد الراجل, هذاك هو اللي تعينو يولي خضر. ادم شنو قال له؟ Pour être en sécurité, باش نكونوا في امان, où faut-il marcher, فين خصنا نبقاو نتمشاو؟ Le policier قال له il faut toujours marcher sur le trottoir, خصك دائما تمشى فوق الرصيف, car لأن la chaussée est réservée aux véhicules, لأن الطريق خاصة بالسيارات. S'il n'y a pas de trottoir, il n'y a pas de rasif, comme à la campagne بحال في البادية, je vous conseille, أنصحكم, de marcher sur l'accotement, أنكم تمشيو في الجنب, في الجنيبات, لأن كتكون الطريق مصاوبة بقدرون, ولكن الجنب كيكونوا غير بالرملة. هادوك هما لي زاكوتمون, هادوك هما لي تمشاو فيهم, لا او لي فيكول, تم البلاصة لا قالك شنو هي لي زاكوتمون, تقول البلاصة لي السيارات العربات, يعني سيارات ولا كيران ولا كاميونات, لي فيكول نو بوف با رولي, يعني كاين هاديك البلاصة البيست ما كيتمشاوش فيها السيارات, هاديك هي لي خص يتمشى فيها الانسان. معاد شنو قالهم؟ Et que faire quand on est à vélo? وشنو نديرو لكنا بالبيسكليت؟ Le policier شنو قال له؟ قال له ne circuler, ما تمشاش, ne circuler jamais, ما تمشاش ابدا entre les voitures, يعني تبقى تزكزاكي من هادي لهادي, وسط من هاد الطوموبيل لهاد الطوموبيل. Et il est recommandé, وينصح انك de prendre plutôt la piste cyclable, انك تاخذ ديك الطريق ديال البيسكليت سول المطره, كتكون في المدن الكبيره كيديروا واحد السميطه في الجنب في اليمين كيتمشاو فيها البيسكليتات والمطر. كون سيلسي نيكزيست با, قالك لا ما كانش هاد السما, ما كتكونش ديما, كتكون في المدن الكبار. غولي سور لو تروتوار ا فابل فيتيس, لا ما كانش قالك سير في التروتوار ولكن بسرعه قليله. اون فيزون اتونسيون, طبيعه الحال, ودير رد البال او باسون, رد البال لي المارة. لو بروفيسور قالو Merci beaucoup, monsieur l'agent. Shukran kathiran, seyidi al-shorti. Nous allons tous, radi kulna, n'tibbo, tous suivre vos conseils et recommandations. N'tibbo, nasa'ih diyalik, ou at-tawjihat diyalik. N'aoudou n'qara had al-hiwar, kelma b'kelma, bach sahala likum annakum tahfadou. هاد الجمله الاولى كيقولها الراوي, يعني ما دخلش في الحوار, كيقولها داك الراوي في الاول كيحفظ هاد الجمله وكيقولها لكم, هو اللي بحال اللي كيدخل المشهد, هو اللي كيهضر على المشهد في الاول. سي لو 18 فيفري جورني ناسيونال, هو اللي كيحطكم في المشهد,
هذاك الشيء اللي كيكون في المسرحيه كيكون واحد الراوي في الاول هو اللي كيقول شنو واقع فين حنا وعلاش غنهضروا دابا في هذا المشهد. قال لك سي لو 18 فيفريي جورني ناسيونال دو لا سيكوريتي روتيير او ماروك ليكول ا انفيتي ان اجون دو بوليس pour sensibiliser les écoliers aux règles de sécurité routière. C'est le 18 février, journée nationale de la sécurité routière au Maroc. L'école a invité un agent de police pour sensibiliser les écoliers aux règles de sécurité routière. Le professeur. Je vous présente Monsieur Belhaj qui est un agent de police. Il va vous parler de la sécurité routière. Je vous conseille de l'écouter attentivement. Je vous présente Monsieur Belhaj qui est un agent de police, il va nous parler de la sécurité routière. Je vous conseille de l'écouter attentivement. Le policier. Bonjour les enfants. Avant de répondre à vos questions, retenez ce conseil très important. Chacun de nous doit respecter le code de la route qui garantit la sécurité pour tous. Bonjour les enfants. Avant de répondre à vos questions, retenez ce conseil très important. Chacun de nous doit respecter le code de la route qui garantit la sécurité pour tous. Hafsa, comment traverser la chaussée? Le policier. Traversez toujours en empruntant le passage pour piétons et regardez bien à gauche, à droite, puis à gauche. Si vous êtes à un feu rouge, je vous recommande d'attendre que le feu de signalisation pour piétons soit vert. Traversez toujours en empruntant le passage pour piétons et regardez bien à gauche, à droite, puis à gauche. Si vous êtes à un feu rouge, je vous recommande d'attendre que le feu de signalisation pour piétons soit vert. Adam, pour être en sécurité, où faut-il marcher? Pour être en sécurité, où faut-il marcher? Le policier, il faut toujours marcher sur le trottoir car la chaussée est réservée aux véhicules. S'il n'y a pas de trottoir comme à la campagne, je vous conseille de marcher sur l'accotement, là où les véhicules ne peuvent pas rouler. Il faut toujours marcher sur le trottoir car la chaussée est réservée aux véhicules. S'il n'y a pas de trottoir comme à la campagne, je vous conseille de marcher sur l'accotement, là où les véhicules ne peuvent pas rouler. Mouad, et que faire quand on est à vélo? Et que faire quand on est à vélo? Le policier. Ne circulez jamais entre les voitures et il est recommandé de prendre plutôt la piste cyclable.
Quand celle-ci n'existe pas, roulez sur le trottoir à faible vitesse en faisant attention aux passants. Ne circulez jamais entre les voitures. Et il est recommandé de prendre plutôt la piste cyclable quand celle-ci n'existe pas. Roulez sur le trottoir à faible vitesse en faisant attention aux passants. Le professeur. Merci beaucoup, monsieur l'agent. Nous allons tous suivre vos conseils et recommandations. Merci beaucoup, monsieur l'agent. Nous allons tous suivre vos conseils et recommandations. Nous allons tous suivre vos conseils. À quelle occasion cette visite a eu lieu? باش من مناسبة كانت هاد الزيارة ديال الشرطي للمدرسة. طبعا الحال الجواب à l'occasion de la journée nationale de sécurité routière au Maroc بمناسبة اليوم الوطني للسلامة الطرقية في المغرب. السؤال الموالي: quel est le conseil donné par le policier aux élèves? شنو هي النصيحة اللي عطا البوليسي للتلاميذ الشرطي للتلاميذ شنو عطاهم؟ Le conseil, je nous gagne l'heure ou le gagne, c'est à l'heure d'abord. Chacun de nous, que le واحد فينا doit respecter le code de la route. Que le واحد فينا خصو يحترم قانون السير. السؤال الثالث, quelles sont les questions posées par les élèves? شنو هما الأسئلة اللي طرحوا عليه التلاميذ؟ حفصة قالت له, comment traverser la chaussée? قالت له, كيفاش نقطعوا الطريق حفصة؟ Adam, شنو قال له, pour être en sécurité, où faut-il marcher? Adam قال له, باش نكونوا بأمان, فين خصنا نتمشاو؟ معاد قال له et que faire quand on est à vélo وشنو نديرو ملي نكونو بالبيسكليت واضح السؤال الرابع quand on est un piéton ملي كنكون راجل يعني كنمشي على رجلي où doit-on marcher فين خصني نتمشى sur le trottoir ou les accotements على الرصيف ولا ما كانش نمشي في جنبات الطريق السؤال الخامس et comment doit-on traverser la chaussée وكيفاش خصنا نقطعو الطريق en empruntant le passage piéton et en irsnan dozo men mamar arrajilin. Non, c'est dit, c'est quand on est à vélo, mais quand on est sur le bicyclette, où doit-on rouler, fin irsnan tmshaw, galek sur la piste cyclable, fdik le tariqa li msawbnha le bicyclette sur le matar. Sabian galek pourquoi ne faut-il pas circuler à vélo entre les voitures, alach ma khsnach نتمشاو افيلو سو فوفيلي اونتر لي فواتور يعني تبقى تزكزاكي ما بين الطوموبيلات بور ايفيتي لي ريسك دي زاكسيدون باش تفادى خطر ديال الحوادث ديال السير دابا ندوزو الصفحه 135 نكملو الاسئله ديال الفهم الصفحه الاخرى الصفحه المواليه بور كونسيي ريكوموندي بطبيعه الحال مازال متابعين تتمه جو برودوي يعني انتج يعني دابا ندير جمل من راسي Après l'écoute, يعني من المول ما قريت هذا لو ديالوغ قال لك هنا بو كونساي باش ننصح نستعمل هذا الجمل وباش نعطي توجيهات نستعمل هذا الجمل مثلا في النصيحه نقول جو تو كونساي ولا جو فو كونساي على حساب الا كانوا بزاف عندي جو فو كونساي كان شخص واحد تقول له جو تو كونساي وهنا واخا يكون شخص واحد وتكون كتحترمو تقول له جو فو كونساي بلس ان نو يعني مثلا دو فير كذا وكذا وكذا هنا جو تو ولا جو فو راه قلت لكم فوقاش كنستعملوهم هنا لك شخص واحد وهنا لك كانوا بزاف الاشخاص او شخص واحد كنحتارهم كيت كونساي دو انصحك باش دير هذا وتكملها بان فيرب ان انفينيتيف مثلا دو باسي ما تصرفهاش ديك باسي ديرها في الانفينيتيف يعني ما تكونش مصرف موا اتا بلاس يعني انا نقول له انا في بلاصتك كان خصني كنت ندير هكا ولا هكا ولا موا ا فوتغ بلاس فيرب او كونديسيونال بريزون تستعمل فعل في كونديسيون بريزون راه شفنا كونديسيون بريزون انا بو ريكوموندي باش نوجه استعمل جو تو ولا جو فو ريكوموند فيرب انفينيتيف تزيد عليها فيرب في الانفينيتيف ما يكونش مصرف ولا تيا ولا فوز افي انتيري ا يعني خاصك دير هذه القضيه ولا الي ريكوموندي دو هو ينصح انك دير كذا وكذا هنا جوبسيرف اي جو ميكسبريم بور دوني دي كونساي ou des recommandations. Et que l'achat de ce soir, on n'abbar
باستعمال هذا الشيء اللي شفنا الفوق في النصائح ولا في التوجيهات. واضح يعني شنو كتلاحظ هنا هاد السيارة اللي باغا تجاوز وشنو كنلاحظوا هاد البنت اللي باغا تقطع وها هو الضوء ديال ضوء احمر. اذا شنو خصنا نقول هنا في التوجيه؟ جو برو بيان نقول جو تو كونساي دو فير اتونسيون، قال انصحك بانك تنتبه. موا ا فوتغ بلاص جو بورتري ان كاسك، انا في بلاصتك عليا انني ندير كاسك ديال هاد البنت اللي بيسكليت. هادو بجوج ما عندهمش كاسكات صايي البيسكليت. وانا تي انتيغي ا ريسبكتي لي فو دو سينياليزاسيون، خصك تحترمي الاضواء ديال المرور، اشارات المرور، لان انا حمراء وهي باغا تقطع. واضح. ندوزو لهنا جو انفيستي ميزاكي، يعني نعاود نستثمر المكتسبات ديال داكشي اللي تعلمته، خصني نخدمو فحال هاد الوضعيات هادو. كيك تي بارون، الاهل ديالك فيان دو تاشتي ان فيلو، يلاه شراو لك واحد البيسكليت، تي فو سورتير جوي ا فيلو، بغيتي تخرج انك تلعب بها devant la maison قدام الدار. ta maman te donne des conseils، امك كتعطيك نصائح. مثلا تخيل انك انت هو امك كتعطيه نصائح، شنو تقول له؟ mon fils il faut être très attentif، ولدي راه خصك تكون منتبه جدا وحذر جدا. prends ton casque، البس بعدا الكاسك ديالك. roule lentement et prudemment، وتمشى بشويه وبحذر. وهكا كملنا كومونيكاسيون هكا دو لونغاج صفحه 104 335. الى اللقاء.